እዚህ መጽ ወለዶ መጽዩሎ ተንሱ በአጀብ ይቀበሉ ሃይ በትዝርዶ ዝፈልጦ مرحبا ብልሃን ምጻ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሉ አቦን ገርሃቦ ማውዒና ግሩን ህጸቦ ነብላዮ ነስቲዮ ነስግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትቆቦ ምስ አበይ ዓጅቦ ይምሃር የዝናዮ የምቡቦ ትበህሊ ታሪክ ዓደቦ አደረኻን ብሎን ላቦ አደረኻ አህልፍካ ገይተቦ ንሓላፍ መገዲ ንወደቦ ብሩክ ሰንበት ይግበረልኩም ክብራት ተኸታተልትና መስትያት ቤትና ብምኽንያት በዓል ልደት ፈረንጂ ንገለ መዓልታት ዕረፍቲ ብምክያዳ ደሃይና ጠፊእኩም ምቕናዩ ይርዳአና እዩ ሎሚ ግን ከም ወትሩ ንፈነወ ተመሊሳላሞ ኣብ ቅንያት በዓል ልደትን ሓድሽ ዓመትን ካብ ንቡር ፖለቲካዊ ትሕዝቶ ውፅእ ኢልና መደብ ሰሪዕና ሓንቲ ዛንታ ሒዝና ተቐሪብና ኣለና ክሳብ ፍጻመ መደብና ምሳና ፅንሑ ነዊሕ ከርተቲለ ብክንደይ ግቦን ብላዕን ናብ ምዕርፎ ነፈርቲ ኢንቴቨ ኡጋንዳ ክዓልብን ከለኹ ገና ኣይፈኸሰንን ነይሩ ኤርትራውያን ናይ ባዕልና ሕብሪ ቆርበት ረሲዕና ንኻልኦት ኣፍሪቃውያን ጸለምቲ ኢልና ግዲ ንጽውዖም ኮይናን ካባና ዘይሕሹ ድሑራትን ጌርና ስለንቆፅሮምን ግዲ ኮይኑ ብውሽጠይ ፍርሒ ተሰሚዑኒ ነይሩ ብፍላይ ናይቶም ዕምባባ ዝመስሉ ንኣሽቱ ደቀይ ዕድል ከተሓሳስበኒ ጀመረ ምዕርፎ ነፈርቲ ኢንቴቨ ካምፓላ ገያሾ ዘይበዝሕዎን ድሓንኩን ዝበለ ፎኪስ ምዕርፎ ነፈርቲ ኣብ ርእሲ ምዃኑ ኣብቲ ሃገር ሓያሎ ኤርትራውያን ከም ዝቕመጡ ገና ኣብቲ ህንፃ ምዕርፎ ነፈርቲ ገለ ኤርትራውያን ምስ ረኣኺ እዩ በሪሁለይ መቸም ኣብ ዘፍራሓካ መሬት ስደት ከማኻ ዝሕብሩን ከም ልሳንካ ዝዛረብ ሰብ ምርካብ ማለት ዓብ ተስፋ ከም ምጉንጻፍ እዩ ብዝረኣኽዎ ቁሩብ ሞራል ስለ ዝገበርኩ እውን ፍኒሕኒሕ በልኩ ደቀ ሒዘ ናብቲ ወረቐቐትና ኣርኢና እናሓልፈሉ ከባቢ በጻሕኩ እቶም ናብዚ ሃገር ዘፋነውኒ መቕረበይ ካብ ምዕርፎ ነፈርቲ ኢንቴቨ ብዘይብላዕ ብሰላም ምውፃእ ኣጸጋሚ ምዃኑ ሓቢሮምኒ ስለ ዝነበሩ ኣብ ኢደይ $50 ዓሚኸ ሪጋይ ተጸበኹ ሕጋዊ ቪዛ እኳ እንተሃለወኒ $50 መቕሽሽ ሂበ ክሓልፍ ወሰንኩ ኣብ ግዳም ክጽበየ ንዝጸንሐት ናይ ቀደም መሓዛይ ኣስቴር ታክሲ ኣዳልያ ስለ ጸንሐት ነቲ ካብ ምዕርፎ ነፈርቲ ኢንቴቨ ናብ ውሽጢ ከተማ ካምፓላ ዝወስድ ናይ ኣስታት 40 ኪሎ ሜትር ርሕቀት ዝነበሮ ጽርግያ ተተሓሓዝናዮ ኣስቴር ናይ ቁልዕነት መሓዛያ ናብ ካምፓላ ካብ እተኣቱ 4 ዓመታት ስለ ዝገበረት ነታ ሃገር ሕርሕራይ ጌራ እያ ኣጽኒዓታ ካብ ቀደማ ዓቃል ባህሪ ዝነበራ ሰብ ብምንባራ ነቲ ነዊሕ ዓመታት ክወስድ ከም ዝኽእል ዝንገረሉ ናይ ካናዳ ወረቐታ ንምጽባይ ኣይተጸገመትን ኣብ ደገ ሓያሎ ቤተሰብ ስለ ዘለውዋ እውን ብናብራ እትሽግር ዓይነት ኣይኮነትን ኣስቴር መሓዛይ ታሪኽ ውልቀ ሰባትን ሃገራትን ምፍላጥ ስለ እትፈቱ ብዙሕ ዕላል እዩ ዘለዋ ነቲ ነዊሕ መንገድና እውን በታ ኣብ ምዕርፎ ነፈርቲ ኢንቴቨ ዝረአናያ ዝዓነወት ታሪኻዊት ነፋሪት ዕላልያ ወዲኣቶ ኣስቴር ትገርም ሰብ እያ እስራኤላውያን ኣብ ምዕርፎ ነፈርቲ ኢንቴቨ ዘካይድዎ ስርሒት እናዘንተወትለያ ክሳብ ማእከል ካምፓላ ኣብፂሓትኒ ኡጋንዳ ከም ዝፈራሕክዋ ኣይኮነትን ኣዝያ ለምለም ኮይና ረኺበ እያ ህዝባ እውን ምቕልልን ትሑትን ብፍላይ ኣብ ልዕሊ ስደተኛታት ፍጹም ፍቕሪ ዝኾኑ ህዝቢ እዮም መቸም ሰብካ ኣብ ኩሉ ይጽናሕካን ድዩ ኣስቴር ጽላል ኮይናትኒ ብሓቂ ጽቡቕ ጌራ ተቐቢላትኒ ድኻምና ክሳብ ኣዕሪ ዝወጻልና ኸዓ ኣብ ገዛኣ ምስ ደቀይ በጢልና ውዒልና ሓደርና ንጽባሒቱ ሓድሽ ሲምካርድ ናይ ሞባይል ክንገዝእን ነቲ ኣብ ጀርመን ዝቕመጥ ኣቦ ደቀይን በዓል ቤተይን ከዓ ናብ ካምፓላ ብድሓን ከም ዝኣተኹ ክሕብሮ ስለ ዝነበረኒ ምስ ኣስቴር ንዕዳጋ ክንከይድ ንግዳም ወፃና ገና ውፅእ ክንብልን ከለና ሓደ በዓል ቱክቱክ ናባና ገጹ ቅርብ ኢሉ ናበይ ከብፅሓክን በለና ድንፁ በለኒ ምኽንያቱ ኣብ ዕምረይ ሞተር ብሽክለታ ተሰቒለ ኣይፈልጥኒ ነይረ ኣዝየ ኸዓ ዝፈርህ
أستير جن سنباديك عادتا واقع عداق أخدقبر جمرت أنا تلاقت زنبرتي مسيرني أستير جن فتصم عجبان واقع عداق أكيرا بل نسقل أبزع عدي بزي إني ناس رحنا نسالت بلتني أبي مخاتو انتاي كخقبر بفرحي إن توحدكو نتسف زي بالجاكيت تخدينو زنبري مرحتا توك توك حويسكا سلستينا بحادة سفرنا حداش بمخاني نفرحي قدري أمكا أما أكلهم قبروني قرناتات كامبالا أزيو تأبيبي إتن موتر بشكلتاتات مألياي باللنن كابتن مكاين نساني بزحا حق ترافيك درقاي اللن عما اللقتا كتما كاب عسر تزي بزح مفرهتي ويسي ما فرو إزالو إتن موتر بشكلتاتات بودا بودا إلا ممتسو وعوان عبتو قرناتات أمونغو مكاين شلخلوخ النابلا نزار حكا عب إدكا خسابتي جبتا مسوقاتي قفيلك إخا تقعز كالا أمارات إيلا فلما يقدو خوينو قعزو متجمرنا أو يادور قحكو بفلاي نابتي تاون زبهال ما أكل كتما مساعتنا رأسي زيراني إتا عالات نايمور دقتا بهيوة تسانحالا عالات كوينا تسمعتني أستير حجون إعجبان نعينا رأيت من مليسات صحق اتو بوتا كلو حوسوس زبالي سابو ماكينو بودا بودون بحاد ايز الدفافا عمود داتا فرحي انتقلل اللي كافندار اخوز موت بمبال اعينتي عميتي كوكو عزفتنكو بزخوني بسلام نابتن دالي بوتا بتحنا زي حسبنا يوون السالتنا كميلنا اندقنا نابقزا كم انملاسقن شعوون عبي شقلوت نيرني بمتببع أسير محزاي اندقنا تسقيلة شم دك اين شم كلهم زفلت أملا أختي إنات أوعكن نقزاي تملسكو نبعال بيتي دوي لخاء كنتاتي حبركو نوغاندا محير نافتخوا منتخو نايتي معالتاوي تأبان أفوكادون حويسنا نساتيوز نبرنات أموغن بروز السنكات انجرا قدخوينو أبحاتير أوان أنا دك اين كنتقلخونا أدمسي متحات أتساب ماي مبرهتي فروتاتات أحملتي كوتا كلو نمنا بابرو زاد لنقرات بزي قدلو عم معربو عالم زركب ترحيز مثلا نيرو إنهو أب كامبالاقن بلع وستي دكي تأبا كم دلايم فروتاتات كم كحتقوم بيت تمهرتم أزي بلوت بحكي زاد النقي إتي أوشت نازلو نعكتن تم كحتن بعد مخانوخة أب أوغاندا مسأتوخ إيه تماهيرة حان تزيب اللاكن السنة نقل حقراتن هزبتاتن كابانا أتحتنا مرأينا يقرمني بزخوني نتحقر أزي إفتيا تأنيحو أبودك إيون كريئ الناس لزمت أس نتمبقسي فلفل ربات عدا نايل زخوني جنجاز تبهلي بوتا بعيننا كنريئ بقعنا بعال بيتي كساب ناب جرمن زملس نابتي بمونيونيو تبهيلو زفلت أبي قمقم كلاي فيكتوريا ستدكوني مزناقع معكل مع التاوي تزناقعنا مشت فقرنا نمحداس أبت إرقيا زشيات مقبتات كم ماتوكين أبي باديلا زسنكت انقع أحون إنا بلعنا نابي حادة حادة ليتاوي تلهيتات إنا بتحنا تقوم أوانات أحلفنا قداي من قدنا مترنا في صدرابيت سلزخوني زشقلاي نورن ناب بعال بيتي مستقاي ناب جرمن كنكايد ورقة سلازئتنا عب اوان قطرة نابتي عب كولولو تباهيلو زيسوع كفل كتما كامبالا زركب امباسي جرمن بتن تكالات بودا بودا ممل لاسي دواي بلكون كلو قلو زبهال ورقة قطون اغربكو كالتفون سلتنا عمود داتا دكاي دي ان ان مرمرا كقبرو سلستنقرم نابتي استنقرن سفرا كتكو نتي كاب أفهم زو سدوات افتاف مسنية بقوم كم مساسلوه سلز نبارم كا نافي جرمن لأخوه سدت مجم عقلي حدتيو كاب شدوشتا سامنتات كساب سلست أوارح كنت ابت حبرنا تحرقلت أوارح ملس سلز متخاء ناف إمباسي تتقويعي كاربكو كلو سليتو ناتين نايتم كلتا ناشتو دكاين تأكماي نبارن اتبخرو ولاديقن ودو دانيال بعالبيتي كم زي كونن فيزا كم زي وهابون تحبرني ازي لكع كم مرد قده
برتعوشت اوسن باده فترة لي تتالي عون اكتي امباسي كساب ናይ'ታ تا عبالات قوتي توم زوطولي اويات درقح قوة دانييل اتمالسي اقديمو فاليت اواصل از نمره نمشاتو دوالا لي كقبالو قن اي دلخون بحكي ازناتين ናይ' دانييل الحاتيات ايكونن ودي ودي داني زي مخانو يفلت اي نبركون مس داني اب اقول قلوتينا تفقيرنا نوخر وديون كدمق الكيدان اب اقول قلوتن كاللوخي ايت انيسيو مس داني دك مسرعينا نيرنا انا متان كابتي مودات هزي بلو هاقرا اقول قلوت كسانا بتيو اتت انسي بسم معكلتينا تفتسيمو كدمي اوغن داني بزنبرو نقص انان حق انتن بزح اوان بحلفتنا يقطع نيرو تدقاقامي ما اسرتن مغرفتن سلز بزحي شاقلوتي وسيخو نيرو حاد حاد اوان بحماق كيت افقون سقات نيروني اتناي كارب حلافينا مساي امني عين فقر ودي قصل ازنمره مسداني ام التهل الاخي نيرو باز مخنيات كاا بزيت اقم كقطعون كبسا بسون جمره امود اتاون بزي قفرو عب تحدسو دربيو زقفرو طفعني نتحالا في عب بركو تدفئي لمنكوو قن فتسو مقبت اني كابزو ودي كترحك انتخي الكترحي زفتحو بلني انا قن فتسو مقبل اقبت كوو بلي عب تحدسو بس بيسوق موتيو بحك تفكريون تراخون كقن حان تعدل كهبكي حان تليتي مسايح داري بلني نداني كخسرو يدلخون كون عسابي نحادارون زمنيو ودي انيرو سلازي مسواتي كخفللو وسنكو حلافينا ازي تشكان مخانو سلازفلت نداننن مدحان اتنسوز بلن مفتصام مخانو سلازتردا انخا مسؤو بزيد ليتي بعلقنا فتصمكو دانون تفتحه بزعبا زخفل كل مسواتي كن حبركون كميل خخنقرو اتتنسون ናይ'ታ شعم عالت مخانو حجي اف كامبالا يزبر هاللي زلو دانييل ናተይሉ አሚኑ ክሳብ ንስደት ዝኸይዱን ክልተ ቆልዑ ወሊድና ኢና ሎሚ ወደይ ገዲፈ ናብ ዝኸዶ ስለዘይብለይ ነቶም ክልተ ደቀይ ናበብኦም ኣፋኒ ኣነ ምስ በኽሪ ውላደይ ኣብ ካምፓላ ኣለኹ ዳንኤል ንፍቕረይ ክበል ዝኸፈልክዎ መስዋእቲ ወላ ኣብ ሰዓቱ ጌጋ ይኹን እምበር ክርዳኣለይ ኣይከኣለን ሕጂ ንዓይን ንውላደይን ንምእላይ ኣብ ሓደ ናይ ሽሻባር ተቆፂረ ይሰርሕ ኣለኹ ተስፋይ ክጽንቀቕ ይግብኦኳ እንተኾነ ህይወት ብፈተናታት ዝተዓብለለት ስለ ዝኾነት ግን ሕጂ እውን ዝተረፈት ጭልምልም ትብል ተስፋ ውሽጠይ ሒዘ ናብራይ ይቕጽል ኣለኹ መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንፅብራቕ ዝተፈላለየ ፅሑፋት ተንቀሳቐሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ ፎቲ ልሳነይ ምን ይዝዓፅወኒ ኣይሰግድን ኣነ ኣብ ጣዖት ምላኺ ክጣወኽ ግና መሰለይ ፍትሒ